السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ اساں ودے سے کوٹ مٹھݨ والے پاسے تے، تے کوٹ مٹھݨ توں واپس آندے پئے سے زیارت کر تے۔ ساݙے کٹھے سردار منیر خان ڈریشک صاحب موجود ہن تے انہیں آکھے سئیں ڄام صاحب تے اے ڈی فیصل ڈریشک صاحب تے سلیم گوپانگ صاحب کٹھے ہن، تاں انہیں آکھے یار ریکویسٹ منو تے میری مہربانی کرو تے بوتل پی گھنو۔ تے اساں اتھاں بوتل پیوݨ ٻیٹھے سے تے نال ہک پیارا جیہا منظر تھئے جو اٹھ روڈ دے اتے ویندے پئے ہن تے اساں آکھے ناظرین کوں پیارا منظر ݙکھوں تے اٹھ کیویں ٹردے ویندن، بڑے خوبصورت اٹھ ہوندن۔ تے اے ݙیکھو ناظرین، پروں اٹھ ویندے پئن تے اساں آکھے اے ناظرین کوں اساں لازمی ݙکھوں جو کیجھا پیارا ویڈیو ہے۔ تے اے ݙیکھو سئیں ناظرین، پروں اٹھ ویندے پئن، نکڑے نکڑے اٹھ وی ہن، وݙے وݙے وی اٹھ وی ہن، لیکن اساں کوں اتنی فرصت نہیں ملی کہ اساں انہیں دے قریب ونڄ تے بݨوں ہا، کیونکہ اساں ڈھیر دور ٻیٹھے ہاسے۔ تے اساں آکھے چلو ناظرین کوں پرے کنوں مزہ ہی چکھاؤں جو اٹھ کتنے خوبصورت ہوندن۔ تے کیونکہ جوس آیا ہن، لیکن جوس ساݙے سلیم احمد گوپانگ صاحب نے جوس واپس کر ݙتن، کیونکہ او بوتل دے شوقین ہن۔ تے انہیں سردار منیر احمد ڈریشک صاحب کوں فرمائے کہ بھئی اساں پیسوں بوتل۔ تے سردار اے ڈی فیصل ڈریشک صاحب آکھے کہ یار جو سلیم گوپانگ صاحب آکھے او ٹھیک ہے، اوہی چیز اساں سارے بھرا پیسوں۔ تاں سلیم گوپانگ صاحب نے بوتل the order ݙے تے ہݨ بوتل امسے تے اساں سارے بھرا رل مل تے پیسوں۔ تے خصوصاً اساں شکریہ ادا کریسوں سردار منیر خان ڈریشک صاحب دا کہ او ساکوں بوتل پلیندا پئے تے بڑا پیارا انسان وی ہے، کوٹ مٹھݨ دے شہر اچ ٻہوں وݙی ہستی ہے تے ایندی مہربانی ہے۔ اے سئیں ساݙے سردار دی فرمائش تے بوتل آ ڳئی ہے ڈیو دی، تے اساں ہݨ ڈیو دی بوتل پیسوں۔ سوہݨا بھرا ساݙا سلیم احمد گوپانگ صاحب ساکوں پا تے ݙیندا پئے۔ تے اے ساݙی خوش قسمتی ہے کہ اتنی وݙی ہستی ساکوں بوتل پا تے پلیندا ٻیٹھے۔ اے ساݙی خوش قسمتی تاں ہے۔ ول اوندے کٹھے اتنی کوٹ مٹھݨ دی وݙی ہستی وی کٹھے ٻیٹھے ہن۔ تے اے ہستی او ٻیٹھے ہن جیڑھا ساکوں کٹھا کر تے امدے تے علاقے گھدی رہندے۔ ایندا وی اساں تہہ دل توں شکریہ ادا کریندوں اے ڈی فیصل ڈریشک صاحب دا کہ ہر موڑ تے ساکوں گھن تے ویندے۔ تے واحد بندہ ہے جی پروگرام ایہو ہی بݨیندے تے سارے بھراویں کوں کٹھا کریندے تے گھن تے ویندے۔ ایندی بڑی مہربانی ہے، جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ تے اے اساں ہݨ بوتل پیندے پیوں، کیونکہ بوتل ساݙے پیارے بھرا نے گلاسیں دے وچ پا گھدی ہے۔ تے ہݨ اساں سارے بھرا بوتل پیسوں۔ اے ݙیکھو سئیں، ڈیو دی بوتل ہے، بڑی زبردست بوتل ہے، لیکن بوتل اساں رکھیندے پئے سے، ساکوں کم آوݨی ہے۔ تے ایں سانگوں جیڑھا ہے نا اساں تہاکوں، ہاں، تساں ہک بھرا سارے یار مہربانی کیتی کرو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے یارو۔ شکریہ تے مہربانی۔ جتنے نویں سبسکرائبر آوݨ والے ہو، سارے کوں اساں خوش آمدید آہدوں، جی آیاں نوں آہدوں، صدقے تھیواں تمام بھراویں دے۔